درابات شرفداری چاروپا و شکے میں بلوچی مراگش بام شبینا میں مرچی گے سرحال نجمہ داد کتاب جاہر سالانہ احوال شنکار نجمہ داد کتاب جا کمیٹی پیشکان و منت و مہروانی چاگردی رسنگ در گوادرے توارے گے چا نجمہ داد کتاب جائے نیمگا احوال 1 جنوری 2023 شنکنگ بتک نجمہ داد کتاب جا کے 2018 میں پیشکانہ جوڑ کنا بتا کہ منی خیالہ بلوچستانہ یا سرجم پاکستانہ اولمی کتاب جائیں کے تہنا پا جنیادمہ جوڑ کنا بتا بنداتا اشی نام بلوچانی راج دفتری جنیادمی لچکار مہناز نامہ ارکنا بتا بلے پدا چیزے وعدہ پد کتاب جائے نام بدل کنگو نجمہ داد کتاب جا ارکنگ بتا پری سببہ کے ای کتاب جائے واسطہ کوٹیو جاگاو یا خدیا زرہم ہمی بانوکا داتنا پمشکا کتاب جائے پیسری نام سرچنگو اے نوکی نام ترکنگ بیتا دا کے بانوکے مزاحمتیو کمک کنگے واہگا جوانے دل بڑیے برسی او میں خیالہ نام حقداری تھام ای کتاب جا پا کتابہ بلوچستانے بازیں کتاب دوستیں واجہ بانوکا کمک کتا گو دگل ہتی علمی چاگردی و ادبی ادارہ ہم جوانی کتاب سوگات کتا علمی چاگردی و ادبی ادارہ ہم جوانی کتاب سوگات کتا کہ نجمہ داد کتاب جا آہنی گو دل جوہلاں کا منتواریں او امید کنے کہ دیم طرح ہمیں کتاب جا شر رنگیا کمک و مدد کنا نجمہ داد کتاب جا پیشکان ہمک سال وتی سالانہ رپورٹا شنکت کے ای سال رپورٹ جالا نوشتہ کنک بیتا چوئے وڑائیں کے کتاب جائے درستیں کتاب 284 سال تہا برتگی کتاب پا وانگا 66 سال تہا درستان گیشتر کتاب بروک بانو کروزینہ سید سال تہا گیشتر ونتگی کتاب بلوچی 45 اردو 18 انگلش یفکی سال تہا گیشتر کتاب اگست ماہا برگ بیتا کے حسابی 15 دانگ نجمہ داد کتاب جہا ای سالی 54 کتاب رستک گیشتر کتاب دیوک وجہ شبیر شاکرت کے 37 کتابی سوگات کتاب سال تہا رستگی کتابانی زبانی لڑ چوئے وڑائیں کے بلوچی 39 اردو 12 انگریزی 6 ہمیں سال تہا گیشتریں کتاب بروک بانوک روزینہ سیدہ چا کتاب جاہ نیمگا دادی دیگ بیتا وہ ہمیں سال تہا گیشتریں کتاب دیوک وجہ شبیر شاکرہ ہم چا کتاب جاہ نیمگا دادی دیگ بیتک شنکار نجمہ داد کتاب جا کمیٹی پیشکان اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران با